چل ڳئے۔ دھیان وے سب۔ ایڈورٹائزمنٹ کرݨا پیا اڄ کل۔ ادا ہݨ چاہ پلائی کھڑی۔ ہاں؟ چاہ پلائی کھڑی، ہݨ تیݙی محبت دا حق ادا کروں۔ ہاں، ایڈورٹائزمنٹ کرݨا پیا۔ پیسے ݙیسیں تاں میں ایڈورٹائزمنٹ کریساں۔ آ ڳیا۔ یوٹیوب چینل بݨے پیا، ویڈیو تیرے کٹھے بݨا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ دوستو، مختصر ولاگ ہے، ساݙا دوست ہے، او تہاکوں انٹروڈیوس کراوݨا ہا تہاکوں انہاں نال۔ تے میں ایں ٹائم کھڑا چوکی زیریں دے وچ۔ اے پٹھاݨے والا چوک مشہور ہے اتھاں۔ اے جیویں کہ تساں ݙیہدے پیو۔ اے کھڑ بورڈ میں بعد لکھیا۔ اے سئیں وسیب جنرل سٹور۔ تے اے اپݨا مدثر اقبال نانگری، اسد اقبال نانگری۔ لیکن اے جیڑھا ساݙا دوست ہے، اے ہے فوجی حضور بخش نانگری۔ تے اے جیڑھا نا ریٹائر فوجی ہن، تے ماشاءاللہ انہیں اپݨا چوٹی دے وچ جنرل سٹور the set up بݨائے۔ تے میں تقریباً، میرا دوست ہے، ملدے ہیں، ٻاہندے ہیں، الحمدللہ بڑا خوش اخلاق نوجوان ہے، بڑے اچھے طریقے نال ڈیل کریندے، پیار محبت دے نال۔ ایویں سمجھو کہ بلوچ جوان ہے، تے ول تساں پتہ ہے کہ بلوچ بندے دا رکھ رکھاؤ، لین دین کیویں ہوسی۔ ولاگ مختصر ہے، میں چوٹی آیا ہاں، میرے کم ہن تے فوجی صاحب پکڑ گھدے کہ یار میرے کنے چاہ پی پچھے ویسیں۔ ایویں گپ شپ لیندے کھڑے ہاسے، چاہ پیتی ہیسے تے میں کہ بھئی یار تہاݙی فوجی صاحب نال ملاقات کروا ݙیواں۔ فوجی صاحب کݙاں دکان لائی وے اتھاں؟ 2019 وچ۔ 2019 دے، اچھا، ریٹائر کݙاں تھئے وے؟ ستمبر 2019۔ ستمبر 2019 ریٹائر تھئے تے ول انہیں سڈنلی جیڑھا نا اے جنرل سٹور کھول گھدے، میں تہاکوں اوندا بورڈ ݙکھا ݙتے۔ یار میری گزارش ہے، تساں پٹھاݨے کنے ٹھڳیندو، ٻنہیں لوکیں کنے ٹھڳیندو، تے ہک دفعہ جیڑھا نا فوجی صاحب کنے تساں آ کے اتھاں جنرل سٹور دا کوئی آئٹم پرچیز کر ݙیکھو، گھن ݙیکھو۔ تے بلا جھجک آسو تساں، بلا جھجک۔ وچ فیملی آؤ، شادی دی شاپنگ کرو، گھر دا جیڑھا نا سامان گھنو ضرورت دا، تے جنرل سٹور دے جیڑھے آئٹم ہوندے نے، بلا جھجک آؤ، تہاکوں بڑے پیار دے نال، بڑے احترام دے نال سودا ݙیسی۔ تہاکوں محسوس نہ تھیسی کہ اساں کہیں ٻاہر دکان تے ڳئے کھڑے ہیں یا اپݨی دکان تے ڳئے کھڑے ہیں۔ باقی اساں لوگ ٹھڳیندے رہ ویندے ہیں، میں پٹھاݨے کنے، ایݙے کنے، اوݙے کنے، تساں ہک دفعہ اتھوں آ کے جنرل سٹور دے جیڑھے آئٹم ہن گھن ݙیکھو۔ فوجی صاحب ایویں اے ہݨ مزید ولا محبت شفقت والا آئٹم ݙیسو جو انشاءاللہ، انشاءاللہ، کوئی مسئلہ کائنی۔ ہک دفعہ جیڑھا ساݙے کولوں آ ڳیا، انشاءاللہ دوبارہ بار بار ہوسی۔ ساݙے کولوں سٹیپل، شیشہ، ہر چیز، یعنی کہ ہر آئٹم ہے۔ جنرل سٹور دا ہر آئٹم اتھاں ہوندے پیا ہے، اچھی جنرل سٹور ہے الحمدللہ۔ ریٹیل اور ہول سیل دے وچ جو ہے جیڑھی اپݨا حساب نال آئٹم اتھاں مل ویسن۔ یار چوٹی جیڑھے نا ہک چھوٹا جیہا شہر ہے اور چھوٹے شہر دے وچ ہک اچھی جیہی دکان ہے۔ وݙے وݙے دکاناں چاہے تاں ݙٹھیاں ہوسن جتھاں شو آف زیادہ ہوندے، لیکن ہک اچھی دکان ہے۔ میݙے آکھے تے ہک وار ضرور آسو۔ اے فوجی صوبہ صاحب کنے ساݙا بھرا ہے، ساݙا دوست ہے۔ اور جیڑھے نا میری ولا گزارش ہے، چینل کوں ضرور سبسکرائب کریسو تے ویڈیوز we watch کیتے کرو یار، گزارش ہے، ویڈیوز وغیرہ وی ݙیکھتے کرو۔ فوجی صاحب اوکے ہو ڳیا۔ Thank you. یار بس، اللہ حافظ۔